ዕላዊ ኣዋጅ ኩናት ኣብ ልዕሊ ኤርትራ ተኩስ ተተኪሱሉ ማለት لومي عشل بشاشا لب تليوه نزحج زبلا أنا تصير يسمعيا لومي أبروساتي كينات يلن تبل أي صحف كنزل له على الثلاثة بكل خباب جمرينا سلام فتوات القرات ناس مرشو تخططلتنا هما يتصنحوا لو من همزل تلمذا أو السوشيال ميديا زرارة لكم زعاتات حزر القريان يوم نسجان حد يشتغل لكم لايك شير سبسكرايب مقاري ترسو زو فيديو من انت لكل سكبات لايك مقاري جمرو شماركس فتوات القرات نتخططلتنا استي هما توقولنا بزوزني فيديو نجمر لومي عشل بشاشا لب تليوه نزحج زبلا أنا تصير يسمعيا لومي أبروساتي كينات يلن تبل أي صحف كنزل له نمنتاي دات أنقالاي كيتكم أفتحوه مدبين مززام نملا قرنا أفريقيا دلو هزبي نملا أب إثيوبيا دلو دلاي سلام زخونا هزبن بفلاي دما نوتسو حزب تقراين بقات أتاز خيد ملأختي انه هزم ملأختزي نايلوم زي كونه ناي عسر شن الشلكاتي تشن شعات ميتن سمانيان سلستن كاب هزباو غنبار تلاكي نلبام أنفتولي ناي شن شعات ميتن سمانيان سلستن ملأختي نايلوم ملأختن حدث لزخونه بزلات ناب حزب تግራይ እልከልኩም አለሁ ናብ ብጻይ ስብሐት አቦምበር ማዕከላዊ ኮሚቴ ህወሓት በምክንያት ሻምናይ ዝክራ ዓመት ምጅማር ብረታው ኻልስ ህዝብ ትግራይ ንመሰር ርእሰ ውሳኔን ገስጋሰን ብስሙድብ ህዝባው ግንባር ሓርነት ኤርትራን ህዝብ ኤርትራን ሰውራው ሰላምታናን ናይ ቃል ስምሕዝነትናን እንዳቅረብና ናይ ቃል ጽኹም ንጹርነት አድናቆትና እንደገፍና እንገልጸልኩም ኣብዛ ዓለፈ ሸሞንተ ናይ መሪር ቃል ዓመታት ንዝተመዝገቡ عواتكم دمان مقص حجون باقات أمشامنا يذكر عمد نايم جمار برتا وخالصهم زحلفة مكروهم قمقمكم نزتحفظ عواتات عكبكم بتقبروا وخالسي نزل أزفت سموزل ورار كم كل قد محجز فشلكم مورارات كم زفشل داتا أمامنا أستوعلوا أبتكايد وخالسي هزباو قنبار حرنة إرترا أبقون نخم مخانو يرقاقت محزنة إرتران تقرايني دلدل عوت نعفاش إلو إذا زمتي نشأن شعتنيتن سمانيان سلسن دبدابي قدح كم زلو لومي نبهز بتقراي يمسح عوت نعفاش على الثلاثة بكل خباب جمرينا تقراي كم تقول لك زين نريئكم انتنا أساتا هاف سيركل كبيوم نتحتي كاب عفار كاب شاف عفار اسكع معراف تقراي كبيوم زلو خبابي ጠቅላላ ከነአቱኢና በዚዩ ኢሎም ብውሽጢ ወሲኖም ጥራሕተ ይኮነ ብግልፂ እናተዛረብዎ ጀሚሮም ዶ ዝብል ብደንብ ምርኣይ ከድልየና እዩ ብርግፅ ነጊሮሞም ከም ዝነበሩ ባዕሎም ቶም ሸፋት እውን ኣብቲ ነፍቲን ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዛረቡ ሓደ ክልተ ዝኾኑ ርኢ ኣለኹ ስኢለ እንታይ ይብል ከም ዘለኹ እውን ምንታን ክትርድኡ እዚኣ ረኣይዋ እሞ ዕለት 30 ትብል كجمرو تناجيروهم كم زنبرة شفاتو كجمرو تناجيروهم كم زنبرة سراغ إثيوبيا ندحلفنا يزقننا يهو بمرتعو تناجيرنا يانيرنا بقى حجة جمرينا كلها حوخت أقوى يايلنا الله نسخن رمو أقويدهم دي أقودن كأقود يقولوا دي أقودن تأقويدهم كنت أخمص أمزبل دارانا هم كدي لما أنت روح حملة إثنين شعانتي ديل هولله ما مدرش ما عطري الهولله مالتي صرت حد ساعتي 59 دقيقة 59 سكند زي حزوة ما مدرش ما عطري بيأخذ الله خلا تجيك تفند الله خل من معتي لما عتي أو تصح خليك خلنا زد تجي صحيح فندا فندي تجي لما عاد من بالسموع نقري لنا ما ترجع مع السؤال أيوة سلام لا يكون أي كل ما سلام زودي كم تسمعوا زلهم تقريني عندي زارب زل تقراوايو حزي قبل على تقراي حوز أقوللو قبل على تقراي تتجوز نبر تجيز بالبايزول
ተጠጅኡ ዝነበረ ናይ ሓቂ ተረዲኡ ወንተ ኮይኑ ዝዛረብ ዘሎ ኣብ ልዕሊ ትግራይ እናተጠጀአ ፀንሐ ሕዚ ዕለት 29 11 ሰዓትን 59 ደቂቃን 59 ሰከንድን በፂሕና ኣለና እሞ ካብ ሕዚ እንዳሓር ዘሎ ክፍንዲ እዩ ይዝብ ዘሎ እዚኣ ነጊርናኩም ቀኒና ኢና ተቆልዓ ተወዲ ታታ ነገረቶ ይዝገብር ዘሎ እምበር ንሱ ዝውንኖ ንሱ ዝእዝዞ ሰራዊት ስለ ዘሎ ይኮነ ታሰምዓ ግን ይገብር ኣሎ ትክክል ተባሂሉ ነይሩ ጥራሕተ ይኮነ ዕለት 30 ብኩሉ ትግራይ ከቢብናዮ ብዘለናዮ ቦታ ኩሉ ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ እስካዕ ጫፍ ዓፋር ብላዕላይ ብምብራቅ ትግራይ ከም ዘለዎ ኩናት ክጅመር እዩ ወይ ነይሩ ሕዚ ጀሚሮም ድሓዲሮም ኣይሓደሩን እስካዕ ዛ ሰዓት እዚኣ ወጋሕታ ኢና ዘለና ወጋሕታ ንጎ እዩ ናይ ትግራይ እስካዕ ዛ ሰዓት እዚኣ ምንም ዓይነት መረዳእታ ይበፅሓናን ክጅምሩ ይደልዩን ካልእ ዘረባ ኢንስኹን መፅኢና ዕለት 30 ክንጅምር ኢና ኢሎም ኩሉ ምድላዎም ወዲኦም ካብ ምዕራብ ትግራይ እስካዕቲ ዝበልክዎ ከባቢ ሰራዊቶም መፀጊዖም ኣብ ጨርጨር ከባቢ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ናይ ራያ አላማጣ እተውፅ እንዳሉ ናብዚ ጫፋት ናብዙ ናህና ዘለውዎ ናይ ከላሽን ርሕቀት እያ ነይራ ኢለኩም እየ ትማሊ ናይ ከላሽን ርሕቀት እዮም ዘለዉ ሕዚ ምጅማር ኣታ ምስሓብ ጥራሕ ዝተረፉ ዓይነት ምፍጣጥ እኒ ደገ ኮንካ ወይ ኣብ ማእኸል ትግራይ ኮንካ ነተወሰና ወሰን ትግራይ ከቢቡ ዝኒሄ ፀላኢ እንታይ ይገብረሎ ዝብል ንምርዳእ ክኸብድ እዩ ደደቢት ዝነግረኩም ዘሎ መረዳእታ ኣይትሓቂ ሕድሕድ ወታደራዊ ምንቅስቃስና ኣፌክት ብዘይገብር መልክዑ ዘለና መረዳእታ ፍልፍላትና ዘውፅሑና ኣብ ሰራዊት ዘለው ይኹኑ ኣብ ምሕደራ ዘለው ይኹኑ ኣብ ኢንተለጀንስ ዘለው ይኹኑ ኩሉ ናይ ደደቢት ፍልፍላት ማሕበረሰብና እውን ሓዊሱ ዝሰዱልና ንህዝብና ብዝረብሕ ንህዝብና ብዘረድእ ንህዝብና ብዘዳሉ መልክዑ ክነቅርብ ኢና ሕዚ እዚኣ እዚ ወዲ እዚ ይዛረባ ዘሎ ቀድም ኢልና ነጊርናኩም ዕለት 30 ማለት 30 ኢልኩም ተፅሒፍኩም ኣብ ናይ ደደቢት ቻናል ክትረኽቡ እዮም ዕለት 30 ኩናት ክጅምሩ ዝብል ቅድም ሰሙን ከባቢ ዘቕረብና እየ በቃ ሕጂ ተወዲኣ ኣላታ መዓልቲ ይብል ኣሎ ሕዚ ቃታ ናይ ምሰሓብ ጉዳይ ዓበየና ይሕሸና ኢልካ መሪፅካ ናይ ምሰሓብ ጉዳይ እምበር እቲ ኩናት ተጀመረ ምዃኑ ንሕና እውን ፈልጦ ኢና ድሕሪ ናይ ሸረሪና ኣብ ሸረሪና ባዕሎም እዮም ጀሚሮም ድሕሪ እቲ ኩናት ንሱ ድሕሪ ትውግእ ንሱ ካብኡ እንድሓር ዘሎ ኣበየናይ እዋን ከመይ ጌርካ ትጅምር ኣበየናይ እዋን ከመይ ገይሮም ይጅምሩ እንተዘይኮይኑ እቲ ኩናት ተጀሚሩ እዩ ጀሚርዎ እዩ ወረዱ ባዕሉ ብስሩ እውን ኣብዚኣ እንድሕሪ ሕሪረዮም ቶታሊ እቲ ዘሎ ሰራዊት እውን ክብተን ህዝቢ እውን ሞራሉ ክስበር ኢሉ ከይዱ ከም ዝነበረ ፍሉጥ እዩ ናይ ሸረሪና ብዋናነት ካልኦት ሚኒንግ ዋላ እንተሃለውዎ ብዋናነት ግን ኦልሬዲ ሞራል ትግራዋይን ምስባር እዩ ስለዚ ዕለት 30 ክንጅምር ኢና ኢሎሞ ዝነበሩ ይነግረና ዘሎ ኣብ ደደቢት ዝሓልፍ ምንም ዓይነት እንከን ዘይብሉ ምዃኑ እተረጋግፅሉ ከምዚ ዝበለ እዩ ማለት እዩ ኣብ መንጎ ክልተ ሓይሊ ኩናት ዝኽፈት ኣብ መንጎ ክልተ ሓይሊ ዝተልዓለ ጎንፂ እዩ ናብ ኩናት ዝኣቱ ማለት እዩ ንኽልቲኡ ሓይሊ ኢኻ ፀጥ ትገብር እዞም ከዝና ኣብይ ተጋሩሎም ግን ኣብ ውሽጢ ዓለም ህዝብን ሰራዊትን እዮም ፀጥ ዝገብሩ ዘሎ ማለት እዩ ንኸይንዳሎ እዩ ብጣዕሚ እዮም ሰኣዋ ናይ ሰራዊት ሞራል ኣብ ትግራይ እሶም ዝደልይዋ ትግራይ ክትፍጠር እንተኮይና ትግራይ ዘላ ሓይሊ ክዳኸም ኣሎ ስለዚ ሰላም እንደሊ ወይ ድማ ኩናት እንደሊ ማለት ምድኻም ሰራዊት ትግራይን መራሕቲ ትግራይን ሕብረተሰብ ከዓ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ኢኮኖሚና ተቃወሰ ክብተን ምስራሕ እዩ ከሎ ኮይዚ ምንም ክንርዶ ዝግበና ማለት እዩ ከዚ መብዛሕትኡ ሰው ንሓሳብ ፋላይ ዘለዎ ምናምን ንዕላማ ለውጥ እዮም ገይሮም ንሓሳብ ፋላይ እንተኮይኑ ምስቲ ስርዓት ኢኻ ክትቃለስ ትኽእል እምበር ኣንጻር ሰራዊትካ ይትልዓልን ኣንጻር ግዛእትካ ይትልዓልን ኣንጻር ታሪካን ባህልኻን ቋንቋን መንነትካ ትልዓል ኢኻ እዚ ኩሉ እዚ ገደል እትዮም ትማል ተሰርሐ ታሪክ ትማል ተኸፈለ መስዋእቲ ገደል እትዮም
لما أنت كين بلسقنا تقرأ كن قصي من قصص اللي ما تلزين على ما نوتي تصم حسيوم ذلوا بلسقنا يعني كم حضرنا زغل إلهم سأز أموني قالوا سلوا مالتي خذنا في مش مقا أنت بتينا جدتها تقرأ تسعر أنت لأنه مرزنومي حامي قد ما خذت تسرح نغير سرح يمسرح زلوا حدا أو دياسبرا مش مقا أسرح له دجن كيكونوا سراوي جاين هستيرين مالتي بفاينانشال كيحجزوا بدمس بموان كيحجزوا كيا دريسة تواجه ويدا ما أترين دا عدهم تواجه حاتم جينا تقرأ كم زلوا حدا سودي أسفر كون زلوا كحاتم تقرأ هذا أسراوي تلو تسويهم كون يقولوا أكل بديلهم كون يقولوا من يفتح مام جين خلص تحت تقرأ جزء يوم كحكوا حيت حزن حاول يقول زلك على سؤال مالتي لذي نا أبنت كم تنا حفتنا كل سنة خلينا مالتي تقرأ سراويتي سعر كتدلس كسعر لو كتبني رو مالتي كسعر لو كتبني رو السوق بتعمل زجر هو يقرمني نو يركامات نستمنت يوم زواجو زلوا مالتي بيهر نخيل أتصير مسرح زلوا يا حسبان سوم حسوم نوم موصل دقفت عذاب وقصالي تيقولين تقرأ سفرت إني أمسهم كانوا وريم بدليل لو أي تبدل مالتي تقرأ سعر بعد لكم بكيت بشكل قد سعر بوليتكا كسعر بقطة أكسعر وزح من قدي أكو سعر وانا عشراويتي يدلدل تقرأيس أنا بسمع حد خايا هيدا حد خاص حد خايا هفتي مخان مويت خان تأتي لكو تقرأيات تعمل انت هفتي مخان عد خاين بس تقبريها بذاك تقزيها انت مويت خان كتقبر رئيسها كاوي دقص عين مثل إذا كتخون تخوينا جين تقرأيت بارك تللوا شنبار كسوتات تخطاتلتنا لو معلت الحرنا بديتا زيات المسلمين تموتشكم لا تفان قبر سكاطان كان بلو لكم موتشكم